آدام وئریر. بایرام، یئنی ائشیاغین و دونوزلارین بیچیلیر. یوخ، جعفر، آند اولا آللاها، قوی من سیزه بیر سؤز دئییم، دوستلار. من بورادان دئمه‌میشدیم، من بورادان دئمه‌میشدیم. ایندی دئییرم، دونون، دامنین، جهازین یانجاغین آماده‌دیر. جعفر، بیلیرسن، یوخ، دوستلار، منیم جعفر، ایشده اولاندا ایشه کی گئدیرم، ها، منیم مشتری‌لرله گرک یاخشی دانیشام دا، مهربان دانیشام، محبت ائله‌یم. چونکی وظیفه‌مدیر دا، بیلیرسن، دوروب اونلاری قاپانمارام کی. منیم اتفاقاً آجیغیم گلیر، بیر مشتری فیکیر ائله‌یه کی، من کی اونا یاخشی دبریرم، او فیکیر ائله‌یه، آها، بونون مندن خوشو گلدی. منیم او جور آدامدان خوشوم گلیر. هئچ 1000 ایله من اره ده اؤلسم ده هئچ مشتری‌یه گئتمرم. نه قدر وضع مالی‌سی یاخشی اولسا دا اولوب ها. آجیغیم گلر. بیری بیرینه احترام ائله‌ینده، مثلاً، اونون آیری نظری اولار. دئیه کی، آها، بونون مندن خوشو گلیر. ایندی بو دا او جور. من بونا کی احترام ائله‌دیم، بو ائله بیلیب بلکه شاید خوشوم گلیب ده، مثلاً، اوندان. آتا رحمت، سن، آتا رحمت، بیزن، سن ائلدارسان، باخ. ائلدارلیغا نه ربطی وار، مجید جعفر؟ یوخ، باشا دوشمه‌دیم. ائلدار آدام، ائلدار آدام مشتری ایله برخوردو مهربان اولار. آی، سنه قوربان اولوم. من ائله کلاً قوجادان توتدو، تا اوشاغا توتدو. هامییا، هامییا احترام ائله‌ییرم. دئییرم، مشتریمیزدیر، الدن وئرمه‌ییم. گلیرلر ائله بونلارین سایه‌سینده هم او آدام اجاره‌سینی وئریر، بئش دنه ده خانواده‌مین الیندن توتورام. اونا خاطر مشتری‌لره احترام قویارام. او آدام کی منه طمع ساللاییر، ها، بوندان سوءاستفاده ائله‌ییر، اوندان آجیغیم گلیر. اونلار هامیسی هاوادیر. ائله بیلیرسن، من سنین اوره‌یینده‌یم، سن منیم اوره‌ییمده. بیلدین؟ هه؟ سلام، ائوده‌کی ده باخیرلار. سن نه، من سندن، او، ائله بیر دوزدور. قشنگ دئدی ها، لالسان. یا سن ده منیم دوشمنیمسن. هه، آخی دالییا کئچیرم، گیجم، قاباغا کئچیرم، بیجم. دئینده سنه طرف چیخاندا دئییرسن بئله‌دیر. دا او یوخ کی، او یوخ کی، او یوخ کی، او یوخ کی، دئیه‌سن، او جور دئمه، دئییرم، بلی، او جور داها جواب، الله مبارک ائله‌سین. اگر اوندا من بیر سؤز دئسم، بیر ایش ائله‌مم. طبیعی آدام، دا سلطان، الله مبارک ائله‌سین. والسلام. والسلام. سلام، دوز دئییر، بهار. ائله کاش بورادا اولایدیم، من ده او ایسپیری وورایدیم گؤزووه بئله سن. الله. والله، هه، بونا خاطر بو بیردن ایندی منه نه قدر ده ایسته‌سه، من بونا یوخ دئیه‌رم. دای، سلام بهار خانیم، باشلا دولاندام. سلام دوستلار، جانیمسینیز. نه یا، آی، آی، بیر دنه سؤز دئییم، بیر دنه هئچ کیم بیلمیر. ها، بعضی‌لری گؤرور، ها، بلی. مثلا، بعضی‌لری بیلمیر. او چیراغین سوخالیم. خبرین وار، نه اولوب؟ نه اولوب؟ قاشیمین دئییم اوجونمور، قاشیمی دیبدن گئتدی. باخ، فیکیر وئرسن ائله بیل آلدیرمیشام. جعفر، بیر دنه چؤن بویورون. چؤن. گت یوخونا، شو آلدیریبسان، یعنی آلیبلار آلتین. بورا گؤتدو دا. چوخ گؤتدو دریندن. کیم گؤتدو؟ ائوده‌کی گؤتدو. درمانی. هه، قاشی آلدیریبسان دا، جعفر. قشنگدیر، یاراشیر. سن گلین، گئدیرم انشاءالله. سن گلین، گئدیرم، بورنومون اوجونو دا وورام، سلام وئریرم. یوخ، سنین بورنون بالاجادیر. اوجون ووروب سالسان، لاپ بئله بالاجا اولار. دای دا بورون قالماز کی. یا، بورون یئکه‌دیر. یاخیندان گؤرسن، مجید گؤروب بورنومو دا. هه، مجید یئکه‌دیر بورنو، بورنو یئکه‌دیر. مجید، کیم گؤتدو دئییر، جعفر، کیم گؤتدو قاشی؟ بابا، گئدیب بورنو بورا، بورنو بیردن اورادان دا اییلیب، قئیتریب دوداغینا طرف. بئله‌دیر. آه، بئله‌دیر بو جعفرین بورنو. اونو گؤتورسه بیر دنه اولار، ایندی داها خوش تیپدیر. اوندا اولار فیندیق بورون. اوجون ووردورسا، یعنی بورنونون اوجون آتدیرسا آشاغی. انشاءالله عمل ائله‌یه‌جک، یا دا بورنونون اوجون گؤتوره‌لر، قشنگ اولار. آی، توتو اولمویور دا، توتو کیمی ایندی بورنو. یئکه‌دیر. نه دئییم، قشنگدیر، بلی. جعفر، دای نه خبر، نه وار، نه یوخ، مجید، نه ائله‌ییرسینیز؟ مجید، ضایعات ایچینده‌سن، هه، دئدین. سمیه باجی، بالا-بالا دا تازه باشلامیشام. نه، اللها شوکور، مشترین وار هئچ؟ بیر، ایکی نفر بو گون زنگ وورموشدو، گئتدیم، گؤتدوم. نه گؤتدون؟ بیر آز قاردین ایدی، بیر آز دا دمیر ایدی. صاف قاردین، گؤتدوم، گؤتدوم. آفرین، آفرین. جعفر، سن بالا، بالا دا. دای ضایعات ایچینده‌یدین، یوخ. هه، بو، من تاجر ایدیم. منه دئییرسن ضایعات. من اؤلومه یوخ، او ضایع جمله‌ییردین ده، نه سن ده. ضایع، تاجر ایدیم. مرتضی، مرتضی، آرایشگر گؤتدو، آرایشگر گؤتوروب ائله بیلم. جعفر، دئییرلر کیم گؤتدو، قاشیغی کیم گؤتدو، اونو دئدین اونلارا. مردمو، مردمو باغی کیم گؤتوره‌جک؟ قیز آرایشگر گؤتدو دا، آی دئییر. هه، اورادا یوخدور، قاشیمی گؤتوروب، باخ. ائله بیل دئدیم، قئیچی ایله وور، قئیچی ایله وور. قاشیمی دیبدن گؤتدور، گؤردون؟ گؤتدور، هه، دیبدن گؤتوروب. دا، دیبدن گؤتورمه ائله‌ییب دا، بیلدی. قیرخیب دا، نه بابام، تکدن قیرخیبدی. آی، سنه قوربان اولوم، هه. یاوا قیرخیبدی. بو اؤزو دئمه‌سه، او دا گؤتورمز کی، اؤزو دئییب کی، او دا قیرخیب دا. سن کی، او چاغیر، اوغلو چاغیر، باخ، قوی گؤروم قیز دوستوندان نه خبر؟ هه، یوخ، او دئییر کی، من اوزون آچمیر شو آن. ها، دئییر، آخی وار ایدی، الله. هه، یوخ، او دا، بونا، بو یئکه‌لیب اؤزو ده، اوشاق دا، هله اوشاقدیر، سرباز گئتسین هله، نه هایدا؟ هله سرباز گئتمه‌یینجه بو نمنه‌سی وار؟ نه بیر چرخ، آللاهین اؤزو. یوخ، او چرخه‌سی ده یوخدور کی. سلام، تینا خانیم. هه. بو ائولنمه. گل بو گئده سرباز گله، اوندان سونرا بو نه واختدیر ایندی؟ گل، گل بورا. سمیه، ایندی سن دئییرسن، ها، بونو دئنه، ائله. ائله، قیز دوستوم وار، قیز دوستوم وار. جعفر آبی. آی، اولسا دا مندن گیزلیندیر. منیم او اعصابیم چکمز، اؤزو بیلیر ابوالفضل. اؤزو بیلیر. سنه ابوالفضل منیم اعصابیم چکمز. بو ایشه‌مه‌ییبسن. سن نه قیز نه؟ نه؟ سن هله بورنووا ایشه‌مه‌ییبسن، یعنی اوشاقسان. سن نه قیز نه؟ من هله بیر یئره زاد ائله‌مه‌میشم. یوخ، ابوالفضل یوخ. ابو، یوخ، ایسته‌ییر عقلی جایا، عقلی جایا. اؤزو بیلیر ده. اؤزو بیلیر. دده‌سی نه پوخدور. هانی ائله دئییرسن سن، الله. جعفر، ایندی من، آی، اوغلوم، من، اونلاردا. من سن ده تئز ننه‌ن. ائولنمه‌ییم وار. تئز ائولنمه‌یین فایداسی یوخدور کی. یوخ، اصلاً، اصلاً فایداسی یوخدور. هله رضا، سرباز گئت اوندان. اؤزووه بیر، مثلاً، بیر ایش قور گونه، یا درسی اوخو، اوندان سونرا هله تئزدیر باشیوا دؤنوم. نرمان، نمنه‌یه قیز آلیبسان؟ نرمان گیریب بالای باخ. نرمان، گل اوسته. بو گلسین بنفشه‌نی اوخوسون. مجید هارا گئتدی؟ هه، نرمان اؤیوم منه باخدی، سمیه. نرمانی گتیره، قوی بالا باخسین. یوخ، اوندان علاوه خبریم وار، گتیر اونا دئییم. گتیر. گتیر، قولاغیمیزا باخ. ها، هامی قاییدار. هامی، یوخ، هله 25-ی اینانمیرام، دایانا بیلم 25-ه. 25-ه دایانانماز. داندیفارا تپیک آتیر. هامی قاییدار. ائله سربازچیلیغین قوتولسا گؤرر، سرباز گئتسه گؤرر. هله گئتمه‌ییب. یوخ، یوخ، حمیدی مدیر ائله‌میشم. حمید، باخ دا کامنتلره، دئییر، یامان دئییرلر. یامان دئیه‌نی گؤرمورم من. نرمانی وورموشام. نرمان گله بیلمیر، یا ایندی اؤزو گلمیر، اوراسینی بیلمیرم. آمما وورموشام. بو یازیرلار، جعفر، نه گؤزلسن، دوز دئییرسن، الله. باشیوی آلدیریبسان، هه، قشنگلشیبسن، جعفر آغام جانی. دئسن، دیبدن اوستونو ده گؤتوردورم، یا آشاغینی. یوخ، دیبدن گؤتورسونلر. اوستونو ووردورمادیم کی، اوستونو بیلسن چوخالداجاغام، تیفوسی دارییام. باشیوی تیفوسی دارییاجاقسان. جعفر، باشیوی اکدیریبسن، هه؟ آمما کللن کئچلدیر دا، اکدیرنلر کئچل اولور کلله‌سی اکثراً. الله اؤزومه باخدیم، سیزین سئچیلیمدیر. نرمانی گتیر ده، نه؟ و وورموشام، اؤزوم اؤلوم، گلمه‌دی نرمان. نرمان! سمیه، وحدت دای گلمیر لایوا. بیلمم آروادی قویمور، یا یوخ، نه جور وحدت گلمیر قارداشین لایوا. آروادی او جور دئییل. وحدت قارداشین آروادی او قدر خانیم زنندی، جعفر. والله نرمانی وورورام، گلمیر. سمیه، حجابی ایدی، یا ائله یوخ، ائله باش آچیق دا. بلوز شالوار باش آچیق منیم کیمی. من نه جور گئیینیرم، او جور. و نییه گؤرستمیر، باخاق؟ خانیمی اوتانیر. خانیمی من بیر سری استوری ائله‌میشدیم، اورادا بیر جیققاق گؤرسنیردی. آمما خانیمی اوتانقاچدی دا، بیلیرسن، مثلا، منیم کیمی دئییل، بیلدین، اوتانقاج زنندی. گتیر، پرامی گتیر، شئی گتیر، شئی دئییم پرامی. او وحدتی گتیر. مساعد نیستم. یانامایاسان نریمان. کیمه دعا یازسان؟ دعا یازیر، نریمان دعا یازسان. اونون دعالارینی دوستلار آلمایین. 1000 تومنلیک فایداسی یوخدور. ایندی بئله اورجم وار، گئدیرم من دعانی اؤزوم. من تهراندان مشتریم وار، اهوازدان مشتریم وار. گئده بیر دعا، منه باخیب دا اؤزومه، یا، ابوالفضل او گوندن منیم الیم باغلانیب. زندگانلیغیم دا، باخ، ائوه چؤله باخ، زندگانلیق دَییب بیر-بیرینه. نه دعا ائدیرسن یانیندان؟ داش دوشسون او دعانین اوستونه کی، سن یازیسان. بیار، گتیر. هه، اونا گؤره دئییر، ایت اولدو. هه، ابوالفضل، من سنی تخریب ائله‌ییم، سن باخ، کئف ائله. نریمان قارداش، سن نییه بو ساعاتدا هرم یازیبسان؟ خئیر اولا، دعا یازسان. سلام. سلام، سمیه باجی، نازیک. یوخ، ائله بیر ائلیمه یاغ وورموشام، او ایسکی یاغلاردان. اونا جهت اوزانمیشدیم. یا، من آنا آدام توتار دا، یالاندان گؤتدو منه بیر دعا یازدین، زندگانلیغیمین سیچدین ایچینه قویدون اونا. جهنمه، هله منی اهوازدان گؤردون گله، بئله دئمه‌سئیدیم گلمزدی. هله یازمامیشام کی، قوی یازیم، اوندان سونرا ایراندان قاچاغام دوشه‌جکدی. مثلا، دئییردیم، منیم ده دعالاریم خئیر دعادیر، نه قشنگ دعادیر. او شئی بیر نفره، خانیملارین بیرینه محبت دعاسی یازمیشدی. ائله اومود اولور دعایا، صبح گئدیر بازارا، آخشام گلیر. ار گلیر، گؤرور، شامزاد یوخ. نه یئییبسن، تورشولاش. حالا چاتاجاق. سمیه، بیلدین نه‌دیر؟ فیکرانین دوشدو. یوخ. ائله بیلدی کی، خانیمیسینا، خانیمیسی گئدیب بونا کی، بیر ده محبت دعاسی یاز. هه. بو دا یازیر، دئییب ده، اریمدیر ده، محبت دعاسی یازیب دا، ایش اولمایاجاق. نه شام قویوب، نه ناهار قویوب. آخشام اری گلیب، گؤروب نه ناهار وار، نه شام، دیش توتوب دؤیوب ده آروادی. آرواد دا اومود ایمیشدی. آرواد دا اومود ایمیشدی ده، محبت دعاسی یازیب دا، دا وورمایاجاق. ائله دئییل می؟ بیر شئیدیر، وجدانی ها، او، یوخ، بئله تاریخی. مشتری‌لرین بیری گلدی، دئدی، «منه بیر دنه دعا یاز، حیط آلاق»، مستاجر ایدی یازدی. جانیم اؤلسون، الله دئدی، «حیط.» شادلیقدیر، آی، هه. الله شادلیق. حیط آلاق، هه، من حیط دعاسی، حیط آلسام اؤزوم آلیرام دا، نه؟ سونرا شئیدی، من ده یازدیم، بو دئییر کی، آلاجاغیق ان‌شاءالله، سنه خوشحال وار. من 3-4 آی بوندان سونرا گؤردوم بونو بازاردا، بو خانیمی. دئدیم، من شانسی سوروشدوم. دئدیم، «بابا، حیط آلدینیز، منه خوشحال وار، نییه آلمادینیز؟» دئدی، «الله سنین ده بالالارین منیم گونومه قویسون، خوشحال وار آلیم دا.» الله شاهددیر. سونرا دئدیم، من توتولدوم. دئدیم، «آه، نه اولوب؟» دئدی، «هه، ائله سن دعانی یازدین. 3 گوندن سونرا اریمی ماشین باسدی. اونون گوجونه حیط آلمیشیق، بیمه‌سی ایله، دیه‌سی ایله.» الله شاهد. ائله آغلادیم. جانیم اؤلسون، الله. والله. نمنه بیلرسن. توحید، الان گؤردوم پیامی، باشیوا دؤنوم، باغیشلا. گؤرموردوم. تینا، سنه اوره‌ییم قوربان، معذرت ایسته‌ییرم. تانیمادیم سنین پیجی.